سلام سلام كبرات تخاطاتنا كمي ويلكم كمي كنيخم سلام كتكون تسفى قبر عداقا خمس تريقوا تحقسكم كتكون تسفى قبر مهنياتو يا بتعمي قودي لزنبرة عبز حاسر قزي بزي وصيخنا لتقن مهنياتات نتايو أمريكا مس تشاينا زقبرو زلو ناي تعريف سمعكم اون ناي سعود عرب استفزم في صمتات الله لومي ازي اقدس خون مالتي سلازي بزعبا زي كله كنزارينا حفشاوي زي مدد عدالي زلخو كم نريد زلنا جن يا كي بقي أمين كي بقي زغني حجيجن صبوا مسئلة مثلاً دمسي يسمع على ليه قام بدأ عن مسألكم كلكم لله والله مدة يحتمل الكتيبة كله thank you right okay yeah مدة مسي كلا خبزي light we are waiting okay thank you بساعتين مسي مثلاً عندنا لونجي thank you سامي welcome برهين وقعد عن مسألكم سلام برهين thank you سمعونا one thank you yeah welcome كلهم أخوات قعد عن مسألكم كلهم right yeah تيم عباراتنا كلها لهم شير قبل ما تقولوا باتمو تخيلنا مدبنا هنجمر كسر مئتي تمولوا من الشيء كده شير قبل ما بخلنا شير قبل ما تقولوا لهم بزعباز كله كنزار رجعنا مالتي hopefully جن قرب حجوسي لكم تقولوا مهنياتو بتاعم قولي لزنبرة عبد الحمد زخون درجة مسيء الناس لازلو مالتي بسلامة زكاة اوكي thank you ما دي معلتها ومدبكم زخبر لكم خيالي جن دي جزيكم ما بكالم متفاق كبابزي زيناتات له معلتها وزينات لازلو مالتي أحب شباب صومنا حنت جزيه قالت مسينا أقول كويس سمعني أول جن thank you بمساكم حدثت هذلهم كا حدثتي تمهارو الله عبد الصوم الجمهور لازم مسؤول تمرتي ناي كريبتو يكون ناي ستوك ماركت حفش أو ناي جمرت ناي أدفانس تمرت لازلنا كتمهارو مستريغي يا تليفون أبتحت جيركم الله بهم ملك أكتر خبنا تخو ليهم أبلا زخونكم of course تمرتي كل جزيه كلو ناي حدثت خونكم قلنا الله تحجز كليكم سلازغل التناي ملؤ كفيلكم كتمهارو حجازي كويني سمعني perfect thank you Johnny welcome كوهب welcome thank you right no yeah okay so انتي قاطي مزلو عداقا انتي قاطي موي كندزي زوس خلنا زلو يكمس لذي كل جزي اب جنزب تراجي كون زخونه فاندامنتال الله نريو ابزنا حجي ابزلنا اوان كابزح ناي فاندامنتال يقول ناي كال نغرات زقاير ስለዘሎ ንሲ እቲ ዋጋታት ከወስኾን ከጉድሎን ዝረአ ዘሎ ማለት እዩ right بمن كجمرلكم ابزي تريهم بزي ايكونومي مهنياتو كل جزيه نمنتاج ناي يو اس وين امريكا تراي نوافر وي ماسياب قال هاجرات كبز زي نوافر قال انبل علينا حفشاوي ابزي تريهم اوكي ابزي تريهم نكتشن 23 زنبري اني واي ግን ተመሳሳሊ ዩናይትድ ስቴትስ ወይ አሜሪካ ዩኤስ ማለቲ ከምስሪኦ ዘለኹም 26 ሚኢታዊ ጂዲፒ ወይ ካ ቁጠባኒ ዓለምና ዝሓቆፈይ ስለዚ በሓፈሻ ዓለም ክትርኢ ከለኻ እቲ ሓደ ርብዒ ወይ ሓደ خبر ባዓተስ ኣብ አሜሪካ ዘሎ ዕብየት እዩ ወይ ካ ብሓደ ቦልክ ሰብ ክንርኢ ከለኻ 80,000 ዶላር ሃብቲ ማለት እዩ ኦኬ 26 ሚኢታዊ ናይ ዓለምና ናይ ዩናይትድ ስቴትስ እዩ ዝኸውን ዘሎ ኦኬ big smile of course كنا تحوجزنا لنا عداقنا تمريسلنا له بحفش شهر يهولنا مالتي كم زمن لسجن فلوتي ما عس كم زمن لسيت حتى هذا عمد يوصل كنت عمد يقول جزء right كلا إنترينا يمزخ تشاينا لنا أوكي كلا يكوس خلته country أبزي لنا إنترينا 10 شديشنا 7 شديشنا مئتاوي 10 شوعات نقوله إذا 10 شديشنا نقوله طلع لا 4 سلسلة مئتاوي ترجع 5 مئتاوي تويك أفريقي نا عالمنا جي دي بي ويك أقطبة عليه أب أمريكان أب تشاينا of course تشاينا أبزح على فعمتها تبتعمي أنت ترجع عموم من أمريكا بس كم بزح زي ما سمع كل خلي أبتناي تريد فلاي أبزناي تعرف زح على فنترينا وين تشاينا خطرقهم زحوق سما يكون من هي most powerful وكا زبرتعو بقول طلع يكون بكينات يكون سلزر لو أمريكا تشاينا أنا بمسكوا عم سلزلا حجاز يكون سلازي نبمنتاي نع قرب نسقط أبينا نفسنا كان عبن خلص عينته أكيدا كمسلي خدي حفشة مالتي ስለዚህ እዚ ብምዃን እምበር ዝበፅሕ ግዜ ኣብ ኣሜሪካ ናይ ኣሜሪካ ትካላት ዓለምና ይቆፃፀሮ ናይ ቻይና ኦፍ ኮርስ ኣለዋና ካልኣይቲ ብሓፈሻ 16 ሚኢታዊ ናይ ዓለምና ጂዲፒ ካ ከም ዝረአ ዘለና 17 ትሪልዮን ማለት እዩ ሃብቲ ናይ ቻይና 27.7 ትሪልዮን እንተሪእና ብዝኻ ናይ መን ናይ ዩናይትድ ስቴትስ ማለት 26 ሚኢታዊ ይኾን ኣሎ ማለት እዩ ራይት ስለዚ እቲ ዕዳጋና ብጣዕሚ ክጎድል ከሎ ኣብ ዝሓለፈ ስለምንታይ ጎዲኑ ትሪዎን ታለይኩም ኣብዚ ከምዚ ኮሬክሽን ገይሩ 22 ሚኢታዊ ጎዲኑ ገይሩ ኪው ወይ ካተ ሚኢቲ ቴክኖሎጂ ተካራቲልና ንጽውዕ 100% ጎዲኑ ነይርና ኦኬ لشيء له بلكم ملكت أخوات كنت نسوكم تخيل كم جاكروا لكم سبوك المسألة مالتي أوكي بكي لتسمحه كنت أقولي لبسريهم
22 ሚእታዊት ጎዲሉ ነይሩ ድሕሪት እንታይ ጋጢሞሉ ሕጂ እዚ ናይ ምንታይ ናይ ታሪፍ እዩ ስለምንታይ ምክንያቱ እዚአን ክልተ ሃገራት እንተዘይተሰማሚዐን ወይ ክልቲአን ትሬድ ኣይንገብርን ወይ ብሓንሳብ ኮይና ኣይንነግድን ዝብል ሓሳባት እንተምፅኦም ኣይንነግድ ድማ ቃል ብቃሉ ኣይንነግድን ዘይኮነ ከምዘይነግዶ ክትገብሮም ትኽእል ኢኻ ኦኬ ንኣብነት ኮርስ ዝምርኣን 100,000 እዩ እንተይለኩም ተምሃራይ ክርከብን 100,000 ኣፈር ክገብሮ ዝኽእል የለን ሕጂ እዚኦም ከዓ ኣይምህረኩምን እዚ ዓይነት እያ 100,000 እንተይለኩም ማለት ስለዚ ኣብዚ ከዓ እዚኦም ዩናይትድ ስቴትስ ከዓ ከም ትሪእዎ ዘለኹም እቲ ታሪፍ 145% ኢሎሞም ነይሮም ቻይና ከዓ ካብኡ ማይ ሓምኮን እዮም 125 ኢሎሞም እዚ ክቕፅል ከምዘይክእል ብዙሕ ግዜ ተዘራሪብና ኢና እንትቕፂሉ ግን ማርኬት እንታይ ገብሮ ንዕዳጋ ክራሽ ይገብሮ ብሓፈሻ ቁጠባ ናይ ዓለምና ክራሽ ክኸውን ዝኽእል ካልእ ኣማራፂታት ኣይነበሮን ማለት እዩ እዚ ብዝተኸተሉ ማለት እዚ ዝጠፍኦም ኣይኮነም ባይዘወይ በዓል ትራምፕ ዘይኮም ናይ በዓል ኣሜሪካ ፕረዚደንት ሳይምኾኑ ነይሮም ሓፈሻዊ ግን ንሕና ትምህርቲ ክንቦም ኣይኮነን ማለት እዩ እንታይ ይብላ ኣሎ ብሰሪእኹም ዩናይትድ ስቴትስ and China agreed to slash tariffs for 90 days in a major trade breakthrough ኣብዚ ትሪእዎ እንተሃልዩኹም ናይ ቀዳም ናይ ዓርብን ቀዳም ዝነበረ እንታይ ዝብል ዘሎ ናይ ቻይናን ናይ ኣሜሪካን ወይ ናይ ኣሜሪካን ናይ ቻይናን ኣግሪ ገይሮም ወይ ከዓ ተሰማሚዖም እንታይ ዝነበረ ታሪፍ ንተስዓ መዓልቲ ጠጠው ከብልዎ ፖዝ ክገብርዎ ንክቆርፅዎ ንክቋርፅዎ እንታይ ገይሮም ተሰማሚዖም ምክንያቱ በዓል ኣማዞን በዓል ኣፕል ከም ንፈልጦ በዓል ኣፕል ከባቢ 20 ሚእታዊ ኣታዊቶም ካብ ቻይና እዩ ዝመፅእ ኩሉ ንብረት ናይ ኣፕል ናይ በዓል ናይክ ጫማታት ክዳውንቲ ንመልሶ ካብኡ ዝመፅእ ካብ ኤሽያ እዩ ዝመፅእ ደርጋ 97 ሚእታዊት ማለት ሕጂ ከምስ ምዃኑ ናብ ደቂ ሰባት ካብ ብጣዕሚ ክኸብሮም ይኽእል ደቂ ሰባት ከቢሮም ከዓ ገንዘብ የብሎም ገንዘብ እንተዘይብሎም ከዓ እንታይ ክገብሩ ስቶክ ማርኬት ሸጡ ገዝኦም ሸጡ ብሓፈሻ ጥራሕ ጅብኦም ተርፉ እዚ ዓይነት ይኸውን ኣሎ ማለት ስለዚ እዚ ትሬዲዝም በኣር ኣብዚ ናይ ቀዳም ዝተገበረ እንተሪኢኹሞ ዩናይትድ ስቴትስ ኤንድ ቻይና ኦን ማንዴይ ቀዳም እዮም ተሰማሚዖም ነይሮም ባይ ዘ ወይ agreed to suspend most tariffs on each other's goods in a move that shows throwing of trade tensions between the world's largest economies. ካብዚን ክልተ ናይ ኢኮኖሚ ናይ ዓለምና ዝዓብያ ዝኾና ክልተ ትካላት እምበር ድምፂ ስምዓ ኣሎ መሰለኛ እንታይ ኣቢሎም ኣለው ተሰማሚዖም ስለ ዝተሰማምዑ ዋጋ ዕዳጋ ከዓ እንታይ ኮይኑ ወል ክውስኽ ርኢናዮ ዋጋታት ናይ ስቶክ ክውስኽ ርኢናዮ ማለት እዩ እቲ ታሪፍ ዝተቆርፀሉ እምበር ከም ትሪእዎ ዘለኹም the deal means reciprocal እቲ 145 ኢሎም ዝነበረ ታሪፍ between both countries ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ናይ 125 ዝነበረ ካብ 125 ናብ ክንደይ ክወርድ ናብ 10 ሚእታዊት ታሪፍ ክወርድ ማለት እዩ 10 ሚእታዊት ውሕድ ኣይኮነን ባይ ዘ ወይ ስቲል ታሪፊ ማለት ኣይፎን 1000 ዝነበረ 100 እንትኸውን ማለት ይበኻል ኣዘራርባ ካልኦላ ሓንቲ የብሉን 10 ሚእታዊት ክውስኽ ንብረት ናይ ኣሜሪካ ማለት እዩ ናይ ዩኤስ ግን እንታይ ገይሮም 20% ካብ ቻይና ዝመፅእ ፋንታኒል ዝበሃል ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ድራግ ሰብ ዝቐትል እዩ ባይ ዘ ወይ ብዙሓት ሰባት ዝቐትል እዩ ጠጠው ከብልዎ ምካት ታሪፍ ክቕፅል እዮም ዝብሉ ዘለዉ ማለት እዩ ስለዚ 20 ሚእታዊት ተደመሩ 10 ሚእታዊት 30 ሚእታዊት ታሪፍ ካብ ቻይና ናብ መን ናብ ኣሜሪካ ዝመፅእ ወይ ከዓ ቻይና ብቻይና ዝሰርሕ ናብ ኣሜሪካ ዝመፅእ ንብረት ክንዱ ብ30 ሚእታዊት ክኸብር እዩ ማለት እዩ ብኻልእ ኣዘራርባ ኣጋጣሚ ኮይኑ ግን ካብ 145 ይጎድል ዝህሉ ተስፋ ዝህብ ኮይኑ ግን ጠጠው ማቢሎም ዘለዎም እምበር ኣይቀፀልዎን ማለት እዩ ስለዚ ነዚ ክትንብቦም ዝደልዩ ኩሉ ካብዞም ቦልኩም ኣነ ማለት እዩ ሲኤምቢሲ ኢልኩም ዩኤስ ቻይና ኣግሪ ኢልኩም ትራይ ፀሓፉ ክመፃልኩም ወይ ከዓ 90 ደይ ፖዝ ኢልኩም ተፅሒፍኩም ኣብ ኒውስ ክመፃልኩም ይኽእል ማለት እዩ ስለዚ እዚ ኣሕዋት እዚአን ክልተ ሃገራት እንተዘይተሰማሚዐን ቁጠባና ይወድቕ እንተተሰማሚዐን ቁጠባና ይዓቢ እዩ ብጣዕሚ ቀሊል ወይ ከዓ ኮመን ሰንስ ዝኾነ ዓይነት ኣካይዳ እዩ ዘለና ማለት እዩ በዚ ምክንያት እምበኣር በዚ ምክንያት ሪሴሽን ከጋጥም ይኽእል ንብሎ ዝነበርና ክመፅእ ባይ ዘወፅና ኢላ ክደግመልኩም ሓፈሻዊ ከምፃልኩም ኢና ድሕሪ ጄፒ ሞርጋን ግበልኩም ኢላ ተተሓውሰና እዚ ኮይኑ እምበር ከም ትሪእዎ ዘለኹም ናይ ዩኤስ 10 ትሬጀሪ ወይ ከዓ እቲ ቦንድ ይልድ ንብሎ እቲ ንልቃሓሉ ክንልቃሕ ከለና ዝዋሃበና ኢንትረስት ወይ ወለድ ግን ተመሳሳሊ ምስ ኤግዛክት ንሱ ኣይኮን ማለት ሓፈሻዊ ውፅኢ ዝፀልዎን ዓለምና እቲ ኢንትረስት ሬት ከባቢ 4.5% ይወሲኹ ትራምፕን ከምቲ ዝበልና ነዚ ከጉድል ኢሉ ክንደይ ፅዒሩ ኢኮኖሚ ስለ ዝጎደለ ግን ኦፍኮርስ ኣይዋፃንን ኢሉ መሊሶ ክህሉ ይኽእል ሓፈሻዊ ግን እዚ ገለ ካብቲ ኔጌቲቭ ወይ ከዓ ኣሉታዊ ዘለና ኣብ ዓለም ክኸውን እዩ እዚ 4.4 ብጣዕሚ ልዑል ብጣዕሚ ክትሕተልና ኢና እንደለ ንሱ ማለት ይበኻል ኣዘራርባ ምስኡ መጠን ከዓ ዩኤስዲ ወይ ከዓ ዶላር ከዓ ክኸብር ርኢና ኣለና ማለት እዩ ራይ ኣጋጣሚ ኮይኑ ሎሚ ኣብዚ ትሪእዎ ዘለኹም ኤኒዌይ ኣብ ስዑዲ ዓረብ ተረኺቦም ነይሮም ብዙሓት ናይ ቴክኖሎጂ ሲኢኦ ወይ ሓለፍቲ መራሕቲ ናይ ዓለምና ብሓፈሻ እንታይ ኢሉ ፅሒፉ ኣሎ ዶናልድ ትራምፕ ኣብዚ ኖ ኢንፍሌሽን የለን ፕራይሲንግ ናይ ጋዞሊን ጎዲሉ ኖ ማስኡ ብጣዕሚ ጎዲሉ ናይ ኤነርጂ ናይ ግሮሰሪ ናይዚ ኣስቤዛታት ገለገለ ኩሉ ብሓፈሻ ከይዱ ኣሎ ስለዚ ደ ፌደራል ሪዘርቭ
ኢንተረስት ሬት ቆርጾ ይግብኦ ሚስተር ቱ ሌት ዲልዎ ዘሎ እዚ ያ ዊዝ ቱ ሌት ፓውል ወይ ከዓ ዶንጊሎ እቲ ኢንተረስት ሬት ቀልጢፉ ቆርፀሎ እዩ ዘሎ ንሱ ኢንተረስት ሬት ቁረፅ ኣሎ ባህሊ ግን ንሶም ከ ወል እዚ ኢንተረስት ሬት ኣብዚ ከሎ እቲ ኢኮኖሚ ፅቡቅ ከሎ ክቆርፅዎ ድማ ይቆርፅዎን ኦፍ ኮርስ ኣብ ምልክት ሕቶ ይኸውን ኣሎ ወይ ከዓ ግዜ ክወስደሎም ይኽእል ማለት እዩ ነዚ መልክዕ እምበኣር ሎማዓንቲ ፅሒፈልኩም ነይረ ኣብ ኤክስ እንተሪኢኹሞ ኣብ ዘለኩም ሼር ይገለልኩም ኣብሉ ኣክቹሊ ምክንያቱ ሲፒኣይ ከም ትሪእዎ ዘለኹም ሲፒኣይ ኢንፍሌሽን ብጣዕሚ ክጎድል ተራእዩ ብ0.2% ጎዲሉ ካብቲ ስቢት ዝተገበረሉ ማለት እዩ ናይ ይር ኦን ይር ናብ 2.3% ወሪዱ እዚ ኢንፍሌሽን ማለት እዩ ዝቕባበ እዚ ሓደ ኣዝዩ ኣሸጊሩ ዝነበረ እዩ ትዝክርዎ ተኮይንኩም ኣብዚ ግዜ እዚ ናብ 2.3% ወሪዱ ናቶም ታርጌት ከዓ 2% እዩ ስለዚ ናብ ፅቡቅ ይወርዳ ኣሎ ማለት እዩ እቲ ኮር ነዳድን ምግብን ኣውፂእካ ከዓ ማለት እዩ 2.8 ኮይኑ ኣሎ ከምቲ ስቢት ዝተገበረሉ እዩ ዕዳጋ እንታይ ገይሩ ወል ሰማይ ተሰቂሉ ወይ ከዓ ዋጋታት ናይ ስቶክ ማርኬት ክውስኽ ርኢናዮ ብዘይ ዝኾነ ምክንያታት ማለት እዩ በዚ መልክዓት እምበኣር ከም ትሪእዎ ዘለኹም ባዕሉ ኤንቪድያ ከባቢ 15% ክውስኽ ከሎ ኣማዞን ንባዕሉ 15% ወሲኹ ኣፕል 7% ተስላ 22% ወሲኹ ንርኢ ኣለና ናብ 335 ከይሉ 220 በፂሑ ነይሩ ዝሓፂር ግዜ ዝዝክርዎ ትኮንኩም ማለት እዩ ስለዚ ዕዳጋ ናይ ቴክኖሎጂ እቲ ኣነ ኣተኪረ ዘዋፍረሉ ዝበዝሕና ንፈልጦ ማለት እዩ ዋጋታት ክውስኽ ተራእዩ ኣሎ ኦፍኮርስ ጉግል ናቱ ፀገም ክህልዎ ክእል ሓፈሻዊ ግን ኩሉ ዕዳጋታት ናይ ቴክኖሎጂ እቲ ጎዲሉ ዝነበረ ናይ ሓደ ሰሙን ሪዛልት ምስ ንሪኦ ፅቡቅ ውፅኢት ከምፃልና ክኢሉ ኣሎ ማለት እዩ ኣብዚ ተሪእናዮ ኪኪ 13% ወሲኹ ኣሎ ማለት እዩ 13% ካብታ ናይ ብጣዕሚ 45% ገለ ክብሉ ከሎ ናይ ታሪክ ዝጎደለላ ብድሕሪ 24 ወይ 25% ንበሎ ክጥዕመን 25% ወሲኹ ንሪኦ ኣለና እዚ ከዓ ብጣዕሚ ፅቡቅ ብጣዕሚ ኣዝዩ ኣገዳሲ ወይ ከዓ ፅቡቅ ውፅኢት ከም ዘምፀአ እዩ ዘርእየና ዘሎ ማለት እዩ ራይ ብካልእ ዜናታት ምስ ንርኢ ኮይን ቤዝ ኦኬ ኮይን ቤዝ ኣብዚ ክሪአልኩም ክእል እየ ኮይንቤዝ ስቶክ ኮይንቤዝ ከምዚ ክሪፕቶ ትገዝኣሉን ትሸጠሉን ሎሚ ጥራይ 25% ወሲኻ ንርኢ ኣለና 25% አይ ቲንክ ሓንቲ ካብቲአን ፅሒፈልኩም ዝነበርኪ ኣመስለኒ ኣብዚ እዋን ሰከንድ ደሞ ንእሽተይ ክገብረልኩም هوفلي كابتن أبلاز نبركم قال تعودكم ولا تكونوا تسفى قبل مهنيات وزحلة جلس إناتاسي فولكم يرى مثلني أبزي يوتيوب بنتريهم مو أبزي ناي بوستس مالتي where are we ما تسألكم إذا عندي شيء one second يا أبزي اللوه كابتن زوافرلن ኣብ ፅቡቅ ዋጋታት በፂሐን ዘለዋ ዝብለን ትካላት ኢለ ትሕቲ ተስላ ትሕቲ 300 ዝነበረት ወላ ትውረዳ ኣምበር ስቲል ኣንደር 300 ፅቡቅ ፕራይስ ከም ዝኾነ ኤንቪዲያ ከባቢ 110 ኳሊቲ ወይ ከዓ ፅቡቅ ግዜ ከም ዝነበረ ማይክሮ ስትራቴጂ ከባቢ 250 ገሊኣ ነይራ ሪስክ ተፀሊእና ግን ኮይንቤዝ ከም ኣማራፂ ናታ ክንጥቀመላ ከም ንኽእል ኣማዞን እውን ኦፍ ኮርስ ኣነ ዋፈርኩላን ግን ሓንቲ ካብተን ብሉፃት ውፅኢት ተምፅእ ትካላት ከም ዝኾነ ኣብ ስዑ ግዜ ተስላ ከባቢ 286 ነይራ ኤንቪዲያ 116 ከባቢ ማለት እዩ ኤምኤስቲአር 250 ኮይንቤዝ 212 ብድሕሪኡ ጥራይ ክንደ ሚእታዊ ተወሲኻላ ማለት እዩ ኣማዞን ካ ኦፍ ኮርስ ንእሽተይ ወሲኻ ንሪኢ ኣለና ሕጂ ኮይንቤዝ 212 ዝነበረት ታሕቲ ወሪዳ ተመሊሳ ኣብ ክንደይ በፂሓላ ከም ዝሪእዎ ዘለኹም ማለት እዩ ኮይን ስቶክ ኮይንቤዝ ስቶክ ያ 260 በፂሓ ብድሕሪ ጥራይ 50 ቅርሺ ወሲኻ ማለት እዩ ስቲል ወሲኻ ብሎ ከለኹ ኣይጎደለት ማለት ኣይኮን ኦፍ ኮርስ ናብ 150 ጎዲላ ነይራ ብድሕሪ 150 በፂሓስ ብድሕሪኡ ናይ ከባቢ 7% ደርጋ ዕፅፊ ወሲኻ ንሪኢ ኣለና እዚ ከዓ ፅቡቅ ካብቲ ዕድላት ዝሃበና ንክንገዚኦ ኦፍ ኮርስ ገለ ተዓዊትኩም ብለን ክትኮኑ ካብአን ተስፋ ገብር እቲ ቀንዲ ምክንያት እንታይ ኮይንቤዝ ሼርስ could see 16 billion of buying pressure from S&P تريوت لهم نا S&P 500 index أتيانا S&P 500 500 بلوسات تكالات نا أمريكا لنا رايت كوينبيز كا تقدميتي نا كريبتو تكال أب S&P 500 زاتوت بمخانا بتعمي زحقوس وسيتي نكريبتو ولا مالتي مهنياتو كريبتو بيتكوين نجزالو كوينبيز إيو بحفشة كريبتو نجزا كنا كمان مراتي كان بعد كوينبيز مفارقة تماسالي وسيت كنا مسألو نخلي ناز نبرنا مالتي سلازي تكال أي عزيز بوزخنا زينا نايلو مزنبرن بعد نتايو ናይ ዓለምና ቴክኖሎጂ ትካላት ሲኢኦስ ሊደርስ ናይ መራሕቲ ትካላት ማለት በሓፈሻ
እንታይ ገይሮም they mingle with Trump and Saudi crown prince at the investment forum in Riyadh ኣብ ሪያድ ዝተገበረ ናይ ኢንቨስትመንት ወይ ናይ ወፍሪ ርክባት እዞም ዝዓበይ ናይ ቴክኖሎጂ ሲኢኦ ሓለፍቲ ከም በዓል ኤላን ማስክ ከም በዓል ናይ ኣማዞን ናይ በዓል ኢንቪዲያ ናይ በዓል ፓላንቲር ኩሎም እቶም ናይ ቴክኖሎጂ ትካላት ምስ መን ምስ ትራምፕን ምስ ክራውን ፕሪንስ ናይ ስዑዲ ዝኾነ ማለት ብሕጂ ፕሬዚደንት ዝኸውን ግን ካብ ዓለምና ሓደ ካብቶም ዝዓበየ ፅልዋታት ዝገብር ወድኑ ንጉስ ከም ንጉስ ገይሩ ግን ዝሓየለ ማለት እዩ ስለዚ ብሪኦ ታሃሊኹም ግሎባል ፖለቲካል ኤንድ ቢዝነስ ሊደርስ እሶም ተም መራሕቲ ናይ ዓለምና ማለት ጋደር ኢን ሪያድ on Tuesday for the Saudi Arabia investment forum ስለዚ ስዑዲ ዓረብ ኣዝያ ኣገዳሲት እያ ንኣሜሪካ ማለት እዩ ብሓንሳብ የምሰኩ ዝበዝሕ ግዜ ኸ ስለዚ እዚ ዝገበርዎ ርክብ እምበኣር ዶናልድ ትራምፕ መጥውስ ኣብኡ ተረኺቦም ምስቲ ሳልማን ማለት እዩ ምስ መሐመድ ቢን ሳልማን ምስቲ ክራውን ፕሪንስ ወይ ከዓ ወድኑ ንጉስ ዝብለኩም ዘለኹ ሶ ተስላ ሲኢኦ ንባዕሉ ብዙሕ ተዛሪቡ ኣብኡ ነዚ ዝብለኩም ዘለኹ ንወድን ንጉስን ንትራምፕን ከዓ እቲኦም ሮቦትስ ብዓለም እንዳተንቀሳቀሱ ክርእዮም ተራእዩ ነይሩ ማለት እዩ ስለዚ ኩሎም እዚኦም ንዓለምና እንታይ ፅልዋ ገይሩ ብዝዓዲ ኣብዚ ናይሎም ማለት እዩ ስዑዲ ዓረብ ከባቢ 600 ቢልዮን ዝኣክል ገንዘብ ኣብ ኣሜሪካ ከተዋፍር ከም ትኸውን ወይ ከዓ ከም ተዋፍር ሓቢራቶም ማለት እዩ እዚ ከዓ ንኤነርጂ ሴኩሪቲ ናይ ዲፌንስ ኢንዱስትሪ ናይዚ ምክልኻል ማለት እዩ ናይ ቴክኖሎጂ መሪሕነት and access global infrastructure and critical minerals እዚ ካብ ዘይ critical mineral ka of course ዝኾነ ቴክኖሎጂ ገራ ክስራሕ አይከኒ ስለዚ እዚ ሁሉ 600 ቢልዮን ኢንቨስትመንት ወፍሪ ኣበይ ዝኸይ ዘሎ ኣብ ቁጠባ ናይ ኣሜሪካ ዝኸይ ዘሎ ስለዚ ነዚ ሓፍ ከብሎ ኢንቨስት ይገብርሎ ወይ ከዓ ወፍሪ ይገብርሎ ዋጋታት ናይ ቴክኖሎጂ ከዓ ዋጋ እንክውስኽ ይፅበ ምክንያቱ እዚ ርክብ ናይ ምንታይ ናይ ቴክኖሎጂ ምዕባለታት ይምበር ናይ እስራኤል ተጠብሎ ኩናት ወይ ቻይና ከም ዝግበሩ ዘይኮነ እንታይ ዳ ኣብ መንጎ ስዑዲ ዓረብን ኣብ መንጎ ቴክኖሎጂን መሪሕነትን ናይ ኣሜሪካ ዘሎ ርክባት ምድልዳሊ ማለት እዩ ብከምዚ ምልክታት እምበር ንኣብነት ዲፌንስ በዓል ፓላንቲር ዋጋ እንክውስኽ ርኢና ኣለና ኦኬ ኣብ ልዕሊኡ ግን እቲ ዝዓበየ ማለት ናይ ኤንቪዲያ ሲኢኦ እቲ ዝዓበየ ናይ ዝበለፀ ናይ ኤአይ ብላክዌል ቺፕ ተባሂሉ ዝፅዋዕ ንመን ሂቦ ንስዑድ ዓረብ ክህቦም ተፈቂዱሉ ኣሎ ንበዓል ቻይና ይፍቀደሎምን ንስዑድ ዓረብ ግን ክህቦም ተሰማሚዖም ስለዚ ብሰንኪ ምክንያታት ከዓ እምበኣር ኤንቪዲያ እንተርኢና ክሪኤኩም ገለ ዳሊልኩም ኣለኹም ስለኒ ኤንቪዲያ ስቶክ 5% ወሲኻ ልዕሊ 3 ትሪልዮን ማርኬት ካብ ክትበፅሕ ክኢላ ተመሊሳ ማለት እዩ ስለዚ ከም ትሪእዎ ዘለኹም for the first time ንመጀመርያ ግዜ ድሕሪ ወርሒ 2 እዚ ሁሉ ዜናታት እምበኣር ንስቶክ ማርኬት እንታይ ገይርዎ ዋግኡ ወሲኽዎ ስለዚ ኤንቪዲያ ሲኢኦ ወይ ሓላፍ ማለት ጀንሰን ሆንግ the chip maker will send its chips to Saudi AI company Humain እዚኣ ሁሜን ትበሃል ናይ AI ወይ ከዓ ናይ ቴክኖሎጂ ካምፓኒ ብሓንሳብ ኮይኖም እንታይ ገብርዮም እቲ ዝዓበየ ዳታ ሴንተር ኣብ ስዑዲ ዓረብ ክሰርሕዎ ፕላን ገይሮም ኣሎ ማለት እዩ ስለዚ ብዙሕ ኣታዊታት ክትረክብ እያ ኤንቪዲያ ማለት እዩ እሱ ጥራይ ዘይኮነ ግን እቲ ቴክኖሎጂ እዚ ዘለናዮ ግዜ ቴክኖሎጂ ምስ ምዃኑ መጠን እዚ ትሪእዎ ዘለኹም መራሕቲ ናይ ዓለምና ዝረኸብሉን ዝኸዱሉን ስለዚ መን ዝዕወታ ናይ ቴክኖሎጂ ትካል ከም በዓል ፓላንቲር ከም በዓል ኤንቪዲያ እዚኦም ኩለን ክሪኤት ዝፀናሕና ኩለን ዋግአን ክውስኽ ርኢናዮ ኣለና ማለት እዩ ራይ ስለዚ በዚ ምክንያት እምበኣር ናይ ፊር ኤንድ ግሪድ ዝክርኡ ትኮንኩም ማይናስ ኣብ ዝርባዕተ ነይሩ ኤክስትሪም ፊር ወይ ከዓ ብጣዕሚ ፍርሕ ነይሩ ሕጂ ግን ሰብ ኣወንታዊ ኣረኣያ እዚ ኩሉ ስምምዕ ዝግበር ዘሎ እዚ ኢንፍሌሽን ዝጎድል ዘሎ እዚ ኩሉ እምበር እንታይ ወለ እምበር ከምዚ ከይሓልፈና ኢሉ ሕጂ ዩፎርያ ወይ ከዓ ብዙሕ ሰብ ገንዘብ ከዋፍር ንሪኦ ኣለና ምክንያቱ ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ብስምዒት እዩ ዝኸይድ ወላ ማርኬት ማለት ኣሎት ፋንዳሜንታል ዝሰርሕ ዝበዝሐ ግዜ ግን ብስምዒት ብፍርሕን ብስስዕን ዝኸይድ እዩ ስለዚ እዚ ከዓ ናይ ፍርሒ መሰስዒ ኣብዚ ግዜ እዚ ንእሽተይ ስስዕ በፂሕሎ ኣወንታዊ ኮይኑሎ ሰብ ማለት እዩ ስስዕ ክንብል ከለና ኣብዚ ኤክስትሪም ግሪድ ኣብዚ ከባቢ ክበፅሕ ከሎ ግን ወል ዳስ ፕሮባብሊ ከምዚ ሴቭ እንዳገበርካ ትኸደሉ ግዜ ክኸውን ይኽእል እዩ ኣብ ትሽዑ ግዜ ብፍላይ ኣብዚ እንተበፂሑ ማለት እዩ ስለዚ ከም ንሪኦ ዘለና ጄፒ ሞርጋን እቲኦም ሓንቲ ካብቶም ዝዓበየ ባንኪ ናይ ዓለምና እምበር እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ጄፒ ሞርጋን cut recession risk following US China truce እዚ ርክብ ናይ ቻይና ናይ ኣሜሪካን ብምግባሮም እዚ ዝመጽ ዘሎ ኢንፍሌሽን ጽቡቕ ብምምጹ እዚ ኩሉ ናይ ቴክኖሎጂ እዚ ኩሉ ዶናልድ ትራምፕ ጽቡቕ ዝዛረቦ ዘሎ እምበኣር ከጋጥም ዝኽእል ሪሴሽን ኣይከጋጥምን ሕጂ ወይ ከዓ ትሕትሎ ንኣብነት 80% ከጋጥም ኢሎሞ ዝነበሩ 30 ወይ 20 ሚእታዊ ጥራይ ሪሴሽን ከጋጥም ይዝብልዎ ዘለዎ ማለት እዩ ኣብዚ ተርኢና ኣይሕሱኒ ክንደይ በፅሕ ነይሩ ዝሓለፈ ተርኢና እስቲ 52% ነይሩ ዝሓለፈ ሰሙን ማለት እዩ ሕጂ ግን ናብ 39 ሚእታዊት ጎዲሉ ማለት 16% ጎዲሉ ኣብ ውሽጢ ሓደ ሰሙን
this is crazy እስሪኦ ዘለኹም ርክብ ናይ ቻይና ናይ ኣሜሪካን ምስ ገበራ well recession ክወርድ I mean inflation ክወርድ ስለዚ recession ክወርድ ዘለዎ ተኽእሎታት ክመጽእ ዘለዎ ተኽእሎታት ትሑት እዩ ማይንድ ኣብ ግምት ከተእትዎ ዘለኹም ግን ዝሓለፈ ኳርተር ናይ ኣሜሪካ GDP ኦኬ ናይ ኣሜሪካ ቁጠባ ናይ ዝሓለፈ 3 ወርሒ ኔጌቲቭ ነይሩ ኣሉታይ ነይሩ እዚ ዝመጽእ ዘሎ ወርሒ ዛ ዘለና ይኻ ኔጌቲቭ እንትኾይና recession ኣቲና ኣለና ማለት እዩ ብቴክኒካሊ ማለት እዩ ግን ማዕረኸመ እዩ እቲ recession ብርቱዕ ዲ ቀሊል ዲ ዝብል ሕቶታት ኣለዎ ንኣብነት ማይልድ ወይ ከዓ ቀሊል ነገር እንትኾይኑ ምናልባት ዓብ ጽልዋ ኣይክገብረሉን ዘሎ ይኽእል ኣብ ዕዳጋ ወይ ከዓ ኣብ ወፍሪ ኢንተረስት ሬት ዝቁረጽን ዘይቁረጽን እንተርኢና ይኻ ኦፍ ኮርስ ወርሒ ጁላይ ኣይቁረጽን እዩ ዝብልና ዘሎ ምክንያቱ እቲ ኢኮኖሚ ጽቡቕ እዩ ዘሎ እቲ ኢኮኖሚ ስራሕ ደሓን ዘሎ እዮም ዝብሉ ዘለዉ ብሓፈሻ ግን ባይ ጁላይ ኢንተረስት ሬት ክቁረጽ ይኽእል ባይ ሰፕተምበር ማለት እዩ ወርሒ 9 ዝኸውን ዘሎ ወርሒ 9 ኢንተረስት ሬት ክቁረጽ ዘሎ ተኽእሎ ኣዝዩ ኣገዳሲ እዩ ብሓፈሻ ንዕዳጋና ጽልዋ ዝገብረሉ ግዜ ንዕዳጋና ጽልዋ ዝገብረሉ ግዜ ኸማን መዓስ ዝኸውን ዘሎ ሰፕተምበር እዩ ዝኸውን ዘሎ ወርሒ 9 ወርሒ 10 ማለት እዩ ምክንያቱ Q1 ወርሒ 1 ወርሒ 2 ወርሒ 3 ዘሎ ናይ 3 ወርሒ ጸብጸብ ይበናና ድሓኒ ጽልዋ ይገብረሉን ታሪፍ ናይ ወርሒ 4 5 6 ታሪፍ ጽልዋ ኣይገብረሉን ክኸውን ይኽእል ወርሒ 7 ወርሒ 8 ወርሒ 9 ዘሎ ግን እቲ ሳልሳይ ኳርተር ወይ ከዓ Q3 ኢልና ንጽውዖ ወይ ሳልሳይ ርብዒ ናይ ሓደ ዓመት ኢልና ንጽውዖ ማለት እዩ ሽዑ እቲ ዕዳጋ ብጣዕሚ ላዕሊ ኸይዲ ታሕቲ ኸይዲ ሪሴሽን ከጋጥም ዲ ኣይከጋጥምን ሙሉእ ስእሊ ክህልወና ዝኽእል ማለት እዩ ክሳብ ሽዑ ግን well نلوكم ديكسي دولار نشي كوس خرينا لنا سلازا بأوروبا زلهم كل حاجزكم كون تسفى قبر ما هي 9 وعد بس نيرو نوفركم أزي أقداسي في أمريكا سلنا نوفر من أمريكا زل أبزلنا بحفشة مايكرو استراتيجي 400 عسران أول تايم هاي 543 نيرو لمون 4% كوس خرينا لنا بعد بيسترا 155 this is just crazy معناته تحت ورد رينا نيرنا ذكروا وتخينكم كنا بس نيرو بزي ካብ 80 ናብ 160 ከይዱ 100% ወሲኹ ማለት እዩ ካብዚ ወሪድሉ ዝነበረ ካብቲ ታሪፍ ዝተባሃለሉስ ክንደይ ፐርሰንት ወሲኹ 100% ክወስኽ ኢና በዓል ቨርቲቭ ልክዕ ከምኡ ስወላ ማለት እዩ 53 ዝነበረ 105 በፂሑ 9 100% ማለት እዩ ኤንቪዲያ 130 ኮይኑሎ ናይ ኤንቪዲያ ተሪኢና ልክዕ ከምኡ ክንደይ በፂሑ ነይሩ 86 ህርማ ኣቢላት anyway 9 ወለደ ካብ 9 ናይ ክንደይ ወሲኹ ዘሎ ናይ 40 ቅርሺ ወሲኹሉ ማለት ናይ ከባቢ 50% ወይ 50% ክወስኽ ኢና ያለና ሚስተር TSLA ተስላ ክንሪኣ ከለና ካብ 214 ናብ 330 ናይ 120 ገንዘብ ወሲኹ እዚ 30 ሚእታዊት 40 ሚእታዊት ንላዕሊ ካብ ተወሪድሉ ዝነበረ ዋግኡ ክወስኽ ኢና ስለዚ ዶላር ኮስት ኣቨሬጅ ገበና ክሳብ ኣብኡ ተወሪድና ኣብ ገንዘብና ተመሊስና ዝብል እምነት ኣለና ማለት እዩ ኦክሎ ትብሉለኹም ኦክሎ ካልክዕኩም anyway እዚኣ ካብተን ቀዳሞ ዝዕወታት ትኾና ትሽዕ ግዜ ማለት እዩ 17 በፂሓ ነይራ 100% ወሲኻ ሳኻ 9 100% ወሲኻ 17 ዝነበረት ኣብዚ ግዜ እዚ 32 ናብ ኦል ታይም ሃይ ንክትከይድ ብሕጂ 100% ይተርፋ ኣሎ ዕዳጋ ነዊሕ እንዳኸደ ተኸይዱ ምስ በዓል ማዕሲ ኤርኒን ዘለዎም ባይዘው ዋው ቱዴይ ኤርኒን ነይሮም ዲ ወላ 13 ወርሒ 5 I didn't know that. حجلو مالتي earning. That's crazy. Anyway, so إذا كله نرى زلنا حوات ماك 7 كريلكم أبزي QQQ حدا نتبع 5% كوس كل Nvidia 5.6% نامي 130 ما تسلا ناي 5% وصي على مقا نو إحنا وصلت كنيا أمازون عند خبتين بولس كالات نبلا بزعج زي تزارجنا لنا تحط ريسك صبغوص يتزلوا كل تمييزين 10 خلتن كري أغلنا فيسبوك تنت بس عن 5 كابتن كواليتي تحط واجات شيء ستيل مايكروسوفتن ابل انكا كامري انزلنا 14 سنه كابتن بزح زي قبرلن بتاعنا عابين سزلوا كعابيا زلو تقولات تحوت يخون نبلن مالتي سلازي تن انا زفوتون ابزلوا روبين هود ناب 60% ناب كنديا ابز 30 ناب 60 اوشت ورحي I think 30 كلا مس غزا اكو دي انا شيء يبدعيكوا حفش اجن لكم سنوفليك 180 بصيحنا له بالانتير 130 all time high 130 هاريمان له 125 نيرو حما قرنينا مصيا تحت وريدا ستيل 130 كيدا سلازي ستيل تاريخ كابتن سرح زلوا تكالات تخونا الله مالتي even بعد روكيت لاب اوف كورس بزح وصيت يمصنا له بحفش اجن عداغا كمزي نريو يمسل احوات يا ولقاوي حتى عليكم زغم زلو يكون كتمهارو مسل حدثتين تعليكم ابزغن يا تليفون ابزلكم اب تحت يصيفلكم الله سيوت عليهم ستوك ماركت كريبتو كتمهارو تدليو ناجمرتنا ادفانس زخونه بوساب رخبوني بوساب كمهار دليلكم لا صحافون بر بزح تحت لكم تدوروا لهم استاذن كلكم كملوا سلكم زي ما قال يا قريت على بالكم
ያ ነቶም ክትመሃሩ ትደልዩ ጥራይ ክምልሰልኩም ዝኽእል ማለት እዩ ግዜ ምስ ረኸብኩ ግን ንኩልኩም ብዙም ድዩ ገለ ፀዊዕና ከዓ ዘለኩም ሕቶታት ክንምልስ ፀገም ዘለዎ ኣይኮነን ምሳሌ ንፅናዕኩም እንዳመስኮንኩ ስቲል ካብ ሕቶታትኩም ዝምለስ ሕቶታት መልስታት ክህልወና እዩ ያ ታንክ ዩ ሶ ማች ሊንክ ክሰደልኩም ዶ ሊንክ ክሰደልኩም ጆይን ብመልሓስኩም ክትሓቱ ትደልዩ ወይ ርእቶ ክትቡ ትሃሊኹም ካብቶም ኣባላትና ብፍላይ በዓል ሮቢ ታንክ ዩ ሶ ማች ሮቢ ናይ ጀርመኒ ክንደይ ሳፖርት ትገብር ኣለኻ ያ ኢትስ ኣፕሪሺየትድ ብጣዕሚ እናመስገና ኢና ግራብ ማለት ካ ይመስለኒ I think grab yeah حموشلا خنريو زلنا so yeah حموشلا استيلاو بيعزل I think كندي بس يعني 33 بسحه دارغا 89% وسي خنري لنا ولا جرام مالتي so thank you احوات حطت عليكم سدلكم خليه كريبتو ابي كريبتو بزح منقصقاس አይገበረን እቲ ምክንያት ከዓ I think ክሪፕቶ ኣለኩም መስለኒ ክሪፕቶ ሪልኩም ዶ اوكي كريبتو كوينبيز كوين ماركت كاب ፀገም ዘለዎ ይኮነን ዕዳጋ እንዳተዓፀወ ከባቢ ክልተ ደቂቃ ይፍና ዘሎ ኣሕዋት ላይክ ግበሩ ኣብ ከለኹም ክልተን ገና ኣቲኹም ውሑድ ትርስዑ ኢኹም መስለኒ ላይክ ግበሩ ሓጋዚን ቻናል ባይ ዘወና ብዙሓት ሰባት ክኸይድ ሶ ቢትኮይን 105 ከባቢ ዋው እጅ ኸይዳ ማለት እዩ ክልተ ነጥብ ገለ ፐርሰንት ወሲኻ ንሪኣ ኣለና ኦፍ ኮርስ ኢተረም 2700 ዋው 9% ወሲኻ ውሽጢ ሎሚ ጥራይ 50% within 7 days ኣብ ዝሓለፈ شوعات مع 5 مئويت واو XRP 20% 10 مئويت كخيد كله سولانا 15 نا 180 كنت تمليسو 100 بتح نيرو واو this is just كل فتيو ماتي عداقه بحفش anyway بفلاي الريسك اسيت البحال صبو كخيد جولد اقولي له هون مالتي Let's go gold. عايز نسند على مستر اوكي ما زي لاجي unnecessary cookies لايك قبروا احوات I think لايك بتعمبو وحدات لكم كندي يدري له لايك تغيركم حقازي زي channel please استغفروا خلو right gold still like godilni زلو that's just crazy wow unbelievable gold godilni شيء تصبيون what TLT هذا TLT godil of course yeah نفس ما نحمشون godil wow 100 بس يعني بتس عنقل بس يعني نفس ما نحمشون كيدو إذا خا بوند شيء طعم أب ستوك ماركت بزحات يوافر له مالتي this is what risky وصل له مالتي بزحات سبات كابوند وصيهم بوند بزحات يوافر نيرهم تفرح كلنا بوند يخاطر وافر حد جن بوند يقول له مات بوند يشيط له أنت كوينو نفس ستوك ماركت يوافر له لذا عداقات عاصي أحوات عقد أمكن انفيديا 130 عاصوتن أمازون كنت عسات حدنا عاصي روبين هود سوسان كلتن سنوفليك 180 بالانتير 128 مايكرو استراتيجي في اس بحفشة زبزح عداقنا صبو ويكا دحان زخونة وصيد كمس رئينايو ألنا مالتي QBTS بيتكوين 105 ستيل جامب قبرالو بايدو وينا بيتكوين كغلط كلكم بيتكوين بوزح زي تنقصاقص لابز حلفه كنت معلتي تكن مهنات قديم وسيخو صديون كاب 8 ناب 100 تلطيفو خيدو ستوك ماركت يوسخه كريبتو وسيخو صنيحو حجي خا ستوك ماركت كوسخ رئينا يابز خلت معلت مالتي ስለዚ ኩሉ ግዜ ግን ብሓንስ ምን ይባሓር ከደንጎ ኸሊ ላክ ገበር ኸሊ ሓፈሻው ግን ተማሳሳሊ ኣሎ ኮኸብ ሓውና ያ ኮንታክት ገበረን ቴሌፎን ኣለካ ወሳብ ጥራይ ይሰርሕ anyway ቴሌፎን አይሰርሕኒ ወሳብ ጥራይ ይሰርሕ ሰላም ብሪን we can do deep now and what do you think about Tesla now deep we can go deep no deep no I mean وشتي أتي خنجز أبزحنا قبل ما نتكلم I mean it's extreme risk زي ترجع بزح نجار الله كم زبالو خنك سابور تشعت زلوا بزح لعل تحت المبالو أي بترفوني سلازية قرب تنقل مبال كدليو I wouldn't كم زي سسيع خستايم قبر كون ستيل أنا قد بزح زوا السخاء أبي فرياس لازلوا من البات profit وكا مخسب موساد صلا ايكونن مبولكن يركب ብዙሕ ሰሲዕ ካትገዛ ኣብዚ ግዜ እዚ ማለት ምክንያቱ ዘይ ተገራጋገጽ ብዙሕ ነገር ኣሎ ምዝ ትራምፕ ዘሎ ከዓ ዕዳጋ ነግድን ላዕሊ ታሕትን ክብል እዩ ንግዜ ክውስኽ ክእል at some point ግን ከምዚ ምልስ ዝብለና ኮይኑ ይስምዓኒ
هونوس زفلت قبل الميت غاميت خوينو كزارب سبيل نبز مالتي صحيفل كان يرى أملاس كالي أوكي صحف لي أتي صحف لي سوري كمزقب دليل كصحف لي من البات بحطه طلعتي خاطر تكون تخلي تليفون نمبر أبي كن رهبو يرى الذي هو التليفون نمبر تقول لهم أبي تحتي مزقكم مالتي وانا لهم قبل أصدركم هذه أو يتريون الله مالدي أبشات صحفوا لكم إذا إحنا سكرين شوت وصلوا له تقولوا لكم برر الله صحفوا لكم الله وساب ترى يسرح وساب كمهار دليل لكم صحفوا لي أتنقب عليك تقولوا لكم مش عقوم أحيستي بيزي قبلنا مالتي him's best stock for the last 1 week. Thank you, Sami. I have just واحد جنزب واو 64 كده. This is madness. Yes, أنت خابتن زبالة أمسيا صبوا أرنين هيبون by the way. But this is just stupid. Stupidity واحد جنزب short جري ماله. Normally I don't go short أكيدني normally. نيش short جري واحد يجي قلت أشرح كنت أسمع مسميتن short جري ماله put option مالتي. اوبشن بالانتير امليت اميت سانكت شيت يا اميت سانكت لا بني زل الياس انا سالا سانكن شيتني هر انت خمدين بيت ذات بو شيت كاميرا can you check SoFi please Mary yeah sure why not SoFi 14 تخيلوا this is called V shape by the way نزيم V shape كمسي V shape زبلوز نبرو عداغا تخيل وريدس لا لا تخيل دي بزعينه مالتي yeah بزح شورت interest له I mean it's not earning it wasn't too bad حما يكون نيرو it's just نايب روبين هود زبلت وصيت يمص ስለዘሎ بو يعلل አሎ ኣብዚ ግዜ እዚ ነቲ ናይ ባንክታት እቲ ናይ ትገዛሉን ትሸጠሉን ብሮከርስ ገለ بو ይግዛእ ስለዘሎ እምበር I think the earning wasn't too bad حማ يكون نيرو the earning بالانتير انت تملس بلا نيرو بزح ستوكس علينا عندي مولح صقما يكون اني تملست زملا ساينس اننا Mara is still in line brain why this is crazy Robbie Mara yes Mara عسراتات تكون قبعه بزح شورتي انترست يزلوا 16 is not bad by the way 16 خيره اب حنت معلت 10% توسخ تخيل تكال مستموغانا متن well بيتكوين ناميت 10 تنقص غيدا لعل 10 اي ماسينا جدن بيت 10 تبصح خويني يسمعني ارنين ناتهم ግን ጽቡቕ አይነበርን ارنين ዝሃቦ ዝሓለፈ it wasn't the best አጋጣሚ ቢትኮይን ስለዝወስኸ ጥራይ ሓጊዝዎ ማለት እዩ ስለዚ ያ ጽቡቕ ከይዳ ወላ ማራ 10 ተበጽሕ ዝነበረ ታቦ ከይዳ መን ይኸ ሂምስ ኢልካ ንጸንሕ ካብዚ ሂምስ 33% ሾርት ኢንተረስት ኣሎ 33 እቲ ወጽኢ ዘሎ ብርክስ ሾርት ወይ ከዓ ይጎደል ኢሎም ኣትሒዞም ዘለዉ እዮም 33 ሚታዊ ሕጂ እንታይ ጋጥሞኩም እንት ኮይኑ ወስኹስኹም ሰበለት ስኩዊዝ ትገብር ቀልጢፋ ትኸይድ ፋንዳሜንታል ኣይኮነን ዝኾነ ነገር ኣይኮነን እንታይ ዳቶም ሾርት ገይሮም ጽንሑ ሄጅ ክገብሩ ወይ ክከላኸሉ ኢሎም ተመሊሶም ይገዝኡ እሞ ዋጋ ናይታ ስቶክ ክትውስኽ ጽልዋ ገብረሉ ስለዚ እዚ ሓደ ካብቲ ቀንዲ ምክንያታት ናይ ሂምስ ላዕሊ ወሲድዋ ዘሎ ሳሚ ሓውና ጅስታው ከለኹ ወስኸልኩም ኢልያ ማለት እዩ thank you Robbie how do you know if market is closed 9 o'clock በአና በዩኬ ታይም ሰዓት ጾና አሜሪካ ብናይ በርሊን ካ ሰዓት 10 ማለት ስለዚህ በጊዜ ዝፈልጣ ሓደ ጠጠው ኢሉ ተዋጎ ካረ ይብዚ 16:37 ሳይንቀሳቀስኒ ግዜ ግን በጊዜ ያና አፈሻ ብርሂን ሰላም ንዓኻ ሶፋይዶ ግራብ ዋው أكستين لهم دعتكم من زاخم دعهم زي بتاع مقبلة كلتين دحانين it all depends انتي دلي خانس صراحة تي ماسي ببينو عودي حدا يكونن معناتكم ناي اوبر مثالي زلوم جراب مقابل ناي ساوث ايست ايشيا امزلو ابي امريكا يكون جراب جمس امريكا ازلا مسبع روبينو ديات ودادر مسبع الكوين بيس كتودادر يا مسبع جي بي مورغان بانك تات كتودادر حجي كومبليتلي ببيني زلزاو امريكا تراي كاب زوافر قالك فالكا بجنزبي منال 10 ميتاو دي 5 ميتاو اب تشاينا خيدي ويا امريكا اب ساوث ايست ايشيا وي كاب ايشيا خيدي زبل حسب زلوكا ناب جراب سلازي it all depends
ክልቲአን ተመሳሳሊ ዓይነት ውፅኢት ዝህባ ኮይኑ ይስምዓኒ ኣይ ቲንክ 5 ቅርሺ ክትውስኻ ዝብል እምነት ኣለኒ 100% ኣብ ውሽጢ 2 ዓመት ማለት እዩ መንጅማ እዚኣ ግራብ ሶፋይ ከዓ ተመሳሳሊ 25 ገላ ክትበፅሕ ዘሎ ኩለታት ልዑል እዩ ብዙሕ ሰባት ሾርት ይገዝእዋ ስለ ዝኾኑ ማለት እዩ ስኩዝ ክትገብር ትኽእል እያ what do you think about Oculus earning today to be honest I have no idea ናይ Oculus ኣይረኣኽዎን ከማን I just didn't ሎሚ ከም ዝኾነ ከማን ኣይረኣኽዎን ነይረ ሶሪ ሕጂ የርኢ ጥራይ earning ከም ዘሎ ከሲቤር ኺብያ ሂምስ ታንክ ዩ ሊሊ ኮንግራቹሌሽን ገለ ባሸጣቲ ቴክ ፕሮፊት ገለ ካብ ሸጥ ቴክ ፕሮፊት ማለት ከ ተዘጋጀ ሳምሰንግ ሶሪ ሜቢ ነጽረት ንኮንታለ what do you think about taking profit from Nvidia why not ኩሉ ተዘሸጥካ ፍርቅ ሸጥካ ጽብጥ ኸዳ ትጎድለልካ so it all depends እዚ ንሓጽር ግዜ ክትፈጥሮ ትኽእል ነገር ኣይኮነን ሞመንተም ናይ ስቶክ ማርኬት ጽቡቕ እዩ ዘሎ ከምኡ ለካ ሆሎ ግን ኤኒ ታይም ካ ክምለስ ኽእል ስለዚ it might be a good idea حد سب انفيديا خوافرته تبلن هو اوافرهم بالخاص لازم كندي اوافر كلا it all depends profit موساد لا يكونن it's just not too much it depends كندي خوافر كلا زلها مالتي allo select can you check AMD sure Mr Advanced Micro Device Advanced Money Destroyer لما 4% وسيخه موسخه يبالني ግን ምክንያቱ it's been damaged ስለዚህ بعل انفيديا خندي بوسخه خلونا نسال ولا حنت وسختنا لا يا 76 بصحنا 112 كيدا ግን ከም ትዝጎደሎ ተጽቡቅ ከይዲ ዝግባ ስለዚ ፋንዳሜንታል ዘይኮነ ተጸገም ማለት ሰብ ካብ AMD انفيديا ይመርጻሉ ማለት በخل አዘራርባ ማለት ሓደ ዓይነት አውዲን ከምዚ ሶፋ ይገዲፍ ሰብ ሮቢን ሁድ ዝመርጽ ዘሎ ኣብዝኻ AMD ገዲፍካ ናብ انفيديا يخيدانو مالتي حافشاو كم سري زلخ ابز كبابي 123 ገለ ቁርብት ናይ ዘሎ ትረንድ ከም ማዓስ ጀሚሩ ይሃብ 2024 ነው 2019 ጀሚሩ ዝነበረ ትረንድ ዳውን እንታሕተ ጥራይ ዝጎደ ዘሎ ማለቲ እንታ ሓሊፋቶ hopefully ተስፋ ገይርሰብ ቀልጢፉ ክገዝኦ ኸሊ ክሳብ ሽዑ ግን still too much risk I prefer Nvidia መረጽ ካብ ተስላ ማለቲ WhatsApp يرى له يا يرى له هاي فلتون مالتي برين كان يexplain XRP please ناي كريبتو كارنسي زمهر فصوم حاونا لول سلازي بحافشا ግን ابو كنገልጽልኩም ነና XRP ናይ ውልቃዊ ብፍላይ ናይ ኩሎም ገልጽ ይንኽእልና ኣብዚ በሓፈሻ ናይ ክሪፕቶ ግን ሲም ሓውና ኩምሮኩም ያን ኢንቮልቭ ገብራ ይደል ነብዚ ሓፈሻ ግን ኣብዚ ናይ ማኒ ካብ ሃገር ናብ ሃገር ዝመሓላለፍ ከም ናይ ሓዋላ ናይ ቴም ባንክታት ዝጥቀማሉ ቴክኖሎጂ ናይ ክሪፕቶ እዩ ማለት እዩ አፕል እና አማዞን ከመቸክስ ከግበረልና كنت عبيتين امازون تشجيريا ولا حنتي ستيل لونج واي تو جو تو ريسك زلوا خاطر زبلسان ابل ግን I just don't see it I don't know it depends on technologies go bro ብዙሕ stocks all time high በጽሖም ጀካ ተስላ yeah exactly ተخلي stocks for long term برين ኣብቲ ኣባላት ይወኩም እንዴ ተخلي ሁሉ ግዜ እዞም ሁሉ ግዜ ዝወኩም እንታይ ሞላ ሓንቲ ተቀየረ ነገር የለን ክሳብ ሕጂ yeah Can you check Google please? I think Google درجة 5 مئة أتاوناتهم كاب search engine كاب search نجبري كبرحاو ربحها سلزي مارسي تايتي نتا علوم هاي وسختن that's crazy 100% كمان وسختن so تي ناتهم عودي ببعل open AI بس بعل جلا يسرق أصل زلوت ناتهم عودي مالتي ستيل ብዙሕ ገንዘብ ይዘሎም ستيل ሓንቲ ካብተን ዓብያ ተካላትኒ ዓለምና ستيل ብልጽቲ ኣዝብል እምነት ኣለኒ ግን ዕዳጋ ኣይክፈትዎኒ ምዝ ዝግበር ዘሎ ምዕባለታት ናይ ቴክኖሎጂ ከም ዝድለ ኣይከደትን ወይ ከዓ ሰርች ኢንጂን ሰርች ዝገብረሉ ብኻልእ ትካላት ከም በዓል ኦፕን ኤአይን ከም በዓል ኤክስ ኤአይን ካልእ ትካላትን ይውሰድ ስለ ዘሎ ቁርብ ኣሰክፍ ዘብል ያ ብሪን what about BYD ፋንዳሜንታል ኣይረኣኽዋን ኣለኹ ናይ ቻይና ኣብዚ ግዜ እዚ ብዙሕ ኣይረአኒ ዘለኹ ብዙሓት መካይን ከም ዝሸጡ ፈልጥ እየ ንተስላ ከም ዝበልፅዎም ፈልጥ እየ ኣብዚ ግዜ እዚ በቲ ዘለዎም ብመካይን ማለት እዩ መካይን ጥራይ ሓንቲ ካብተን መራሕቲ ናይ ዓለምና ኮይና ዘላ ብሃይብሪድ እየን ዘለዋ ብኻልእ ግን I don't know fundamental ናቶም ግን ጽቡቕ ጌራ ዝተገበርኩን thanks for your reply thank you መራ ኣዳኸል ተጸገብሪና ካን ባይን ስዊ ዳሞ ክሪፕቶ ንምህሪና እዩ ያቴ ጽሕፈር ካለ ኮይን ጸኒሕካ ምናልባት ኣብኡ ጽቡቕ ጌርና ንመረከ ይሓሽ ከም በዓል ኮይን ቤዝ ጌርካ ክትመሮ ገዝኦ ትኽእል ኢኻ ዝተፈላለየ ኣማራጺታት ኣሎ thanks ሲምቦቲክ SYM
كمي كده زي أخا كابتن دحان زخونا روبوتكس تكالات زي أخا كابتن إسبلا مالتي كمي كبعسر شنا بسرعة شن كيدا ناي 34% مالت زي دراجي yeah not too bad I mean بعد تسلا على انفيديا لو أخابو عب روبوتكس مالتي بفلا أمازون وكمني أمازون كما سالي حفش شوتناتهم فاندامنتال جن كم نايتين تكالات تين كمان سايكين it's just too much بفلا على أمازون توافت وان كاتب زين unnecessary بعد سيمبوتيك كيز مثلاً thank you which super embassy following wow ناتي موديلز قبل خمان يلا I don't think there is anyone I follow I just take ideas حسابات وصل مر زي follows قبل خو لكن I like Warren Buffett تي ناتو تي mindset أتحسس بنا invest in time in the market beats time in the market جلز بالحسابات يزوصل مر picks قبل stocks حدا خستايجن I don't think there is anyone تمسس على خمنات يزقبرو بفلا جن زي مناي تكنولوجي كان بعد دان ايفيس كاتاتولومي كان بعد توملي يكاتاتولومي وسوم زقبرو يقبر جن مالت يكون لك عسهم كا انا زقبر كنت زقبر مالت يكون كاتاتل حسابات توسد تتدلي وزي كل خالي نعمت اي ام دخت وصلكم دال لهم كم زي مثلا كبل خالي اوبوزيت جن حسابي زغبو زلو خلامر تي سمو تدلي تراكم زبكم دلو سلازي زيهم قال خبتهم زكاتاتولومي I take ideas حسابات يوصل كابو بتناي تكنولوجي بتناي كل نجارات at the end of the day جنيه تمناي تكنولوجي بفلاي ناي تكنولوجي زلوا كله ما بعد سي ام بي سيزموس مالتي داني اوكي سجمل لندس نبلنا عذر تليفون عليك نجي تمرتي عليك ما هو do you have any idea فوبو تي في كابيهم تمزوز لهم متكلات فوبو تي في يس نشتي تكالع نشتي ماركت كابي زلوا نشتي تكال سلازغونت kind of meme stock so I don't know كال انت يخفلت لنا مالتي مئة قرش اختبسي حازب له زيرو كيد يازب له بعد end of the day ناتا بي رشة عوتي سجن زلوا يكونت بي رشة ويتي forecast زقبروا البحث مالتي forward بي لنا نزوعه دين حدا بيليون ماركت كابه حدا بيليون يا أنا خاور بعبيز بلات كلاتي مرز أنا مالتي ما نسبع على من يختو ولا در مالتي سبع على نتفليكس سبع على جوجل كجزاء علون سنة تينتو صوبك تكيد خوينا Amazon برهين thank you amazing okay thank you SoFi كبرهين I think اللي جازن SMCI is crazy 15% up SMCI مزبع على NVIDIA كم زي مايكرو استراتيجي صلتنا بيتكوين نبلا SMCI كاتم أساسا مالتي by the way 16% by the way no 15 16% but it's not fundamental it's tied أتنا السعود عرب استجبره في السامتات ناي تكنولوجي بزح حجزوا مالتي still 10k my portfolio minus 10k still okay it depends من وافير كا كتن إيش أنت وافير كان أبنا 10k is nothing عسرش حوافير كا minus 10k جني سولت so أبغى تردي كهون ASML كمان يا quality stock تحط ريسك تحط reward زلوي تحط PE رش بحصور كابتن زشيت أتكالاتها كابتن زعبة يعني سيمي كوندكتور زنو على NVIDIA زتقمها كاب أحلي فجن I just invest in NVIDIA تراي ماريت زلوا كابتن تكالات زين زميكا يا نا China بزح رسالة هاي قبلني كل وقت قبل أزياء أقامي حوات AMD earning going AMD مع سي earning يوم لي حلو في نيرو the earning was okay I think دحين ير مثلني أصبح يري ذكرني برين جريل كيف تاني مثلني do I have any idea about gold yes what about it حتى إني هذا ولا أنت ماسي يا سبك فرق كلنا بجولد خيد ورقي حفر شوي إنفليشن كوس كله ورقي صوب خيد مسو سلازي كم كلا هذا إنفليشن تتقموا لي ريسيشن كقاتم يجلا خمس كله كينات خمس كله صوب واقو يوسغي يا سبك فرق كلنا بورق خمس خيد فلت مالتي على إنه كلام فلات كوميديتي هذا خبط زعبي زبالة كوميديتي بيتكوين كا ناي جولد متكأتها تبعي المسي زلوا يمسو بحفشة ديجيتال جولد مالتي so I don't know انت هذا لا برهنا بك هو يخل ناي روبين هود اوبشن اكفافتا
زرأخنا الله أبت فيديوس اللي كنت أعتمد تروحوا تخليهم فيديوس بلالو اوكي فيديوس بلالكي للي هارور تقاطعنا سوبزي members بالفيديو اب فيديوس مسكركي اب بيترون تخونكي اقول لكي اب بيترون تخوينو اب تني ادفانس بلالو اب يوتيوب تخوينو خا اوبشن تريدين كالك فلا بزلاتكي قدما يكفل كاب زلاتكي اكفافتات خوين ግን PDF يسيدلكم صحف ملكع سيدلكم نع اندار اخذت كفتيه تخليغي مالتي right Brain I have Nvidia 300 I have Nvidia 300 shares at 94 long term we may see it Nvidia 250 per share at the end of the year انا كنت 260 كنت 270 كبابي كنت 270 يبل يعني افريج ابون خطبصح ግን وحدي تاريخ وازل حج بايزوي كنت 30 زربع قرش بعصير ግዜ ትውስኹ لي ኣብ 2 ማዓተ ሓደ ሰሙን ትውስኹ እያ እዚና ኮንሲደር ንገብር ሕጂ ንሕና ታይም ክንረኽቦ ኣዝዩ ኣሸጋሪ እዩ ኣሕዋት ብጣዕሚ ቀሊል ኣይኮነን ኣርቸር እንታይ ጌራ ACHR ኣርቸር ኣቪዬሽን እንታይ ኣጋጢሙ 13 ሚእታዊ ተወሲኻ ጋድ all time high بس يحسها حموش بس حنيرة ما عسيت هذه ماي جاد ور أربعة أبزنا هاي تعريف مالتي إسران سلسلة ميتا وتوسيها السخاء مقصد يبلن بايزويس وإلا ينزو السخاء قليل برهن United Health 300 داون كوينا لا قلب لنا to be honest I don't know it's just I think تنايكلم تكالاتين زين بس زي بتكنولوجيا استبلع جزية بقى بدحري تليفون يكون يسمعنا أنا كم زي بلاك بيري تليفون يرونش ناب آيفون مسيو so تقدر حجين تكمل نبرنا نبرتات useless كوين حجي أنا زتكمل لا بيهلا له أنا زفلت أزل له حجي دحر غلطة 3 عامات maybe زي كقلقلن نخيل مسو update أنت زي كوينه مستي زلوا معبالتات زي كده دحري تختلف أو باللفت behind مالتي حجي زيت بلا زلها تكالات كم بعال بالانتير أو كم بعال انفيديا أو كم بعال تسلا أو قلنا مثلاً إذا تكنولوجي أو قابلونه نفس لازم بدحري ترفع اللوات هناك أنا مزنا برا مالتي نقال لقنا I don't know ديب أتي خصائص قبل قابلين يعني جست حفش أو قلنا كلام تكامس مغانس مسكوم تاتكون خلي يعني تشوه يا ترجيكا يونايتد هيلز ግን ኣብ ገለ ዜናታት ሪአን ነይረ እንታይ ዝብል ግን ብዙሕ ክስታይ ዝገብሩ ኩሉ ይኮነን 18 ሚእታዊ ጎሊላ ሎ ማዓንቲ ዋው ዩናይትድ ሄልዝ ስቶክ ዩናይትድ ሄልዝ ግሩፕ ስቶክ tumbled steps okay CEO ዝነበረ ገዲፎ ሓደ CEO ገዲፎ the CEO suddenly steps down for a personal reason so Hamsley's bahal return to Melisu so announced the sudden surprising change following a fatal shooting in December of its United Health subsidiary leader Andrew Withey stepped down from leading one specific personal reason the company said so yeah committee taken anything can happen العلاقة CEO ስለስተቀየረ by the way CEO ስለተቀየረ መጋጢሙ مرحبا برهين ካብ ማይነስ ስለስተወጽእ ፕላስ 2 ኣትየ congratulations by the way ንነብስኻ ክሬዲት ክትባይ ግባእካ ምክንያቱ ዝበዝሕ ሰብ ፈሪሑ ዝሸጥዎ ሰብ ኣሎ ፈልጥ ያነ ፈሪሖም ዝሸጥዎ ሰባት ኣይሰኣኑን እዮም ሕጂ ኣብ ማርኬት ኩሉ ግዜ ንነዊሕ እንተ ጸኒሕካ ዝበዝሕ ግዜ ክትዕወት ኢኻ ትረአ this is the point patience عقلي A stock market is a device used for transferring money from the impatient to the patient deal or كابتيوم عقل زلهم سباس نفسهم عقل زي بلهم سباس ما حلال فهبتي إلو stock market مالتي هجي in reality ترى بزح تمهرنا خنكون تسفاق بلاد حلف كل تسلس ورعي أي وردني ما تكون بحجي جن against ناتو كتكيد as you كبيدي سلازي congratulations well done كحقو سكازي كونه قبا أكاي سلازي well done year to date 6-7 what do you think
amazing استمهارك يبزح سلازي صبو كيد كالها one day با ገንዘብ ከመይ ጌርና ናብ cold wallet ንሰጋገሩ ማህርና ኣብ YouTube please ዘሚካኤል ምን ይሃ ዘሚካኤል ትምፋለጥና ወላ ካሊኻ ተመን ኣባላት ክምህሮም ኢና ናይ ኣባላት ኣለዉ ናይ ስቶክ ማርኬት ንምህሪና ናይ ክሪፕቶ ካረንሲ ንምህሪና ኩሉ ብዩቲዩብ ዝርጋሕ ማለት ኣይኮነን ምክንያቱ ኩሉ ዘይ ከገልግለኩም ክእል እቲ ኣገዳሲ ዝበልናዮ ግን ከፊልካ ምስኦም ክትመሃር ትኽእል ኢኻ ክብራ ሰላም ብርሂን ከመይ ቀንዮም ሰናይ ኣምላኽ ምስክን ከመይ ዳ ከምዚያ ፅሕፍ ዘይፈትዋ ኣነ ሓጋሕሽ ብሓንሳብ ዘይፅሕፉ ወላ ብዝኾነ ፅሑፍ መሰጅ ከምኡ ጌርኩም ትሰድዋ ደኖ بحنسب صحف أبيك كاسل ده مرة كم بحده سلام كمي عنده يغلط anyway أكلو earning are out okay أكلو thank you روبي it's just wow 1% وثيقة لا I think كريلكم خلينا حنسن في العمر يعني خلينا بزعبا golden tight لنا أب نيجاتيف يأتياتنا جولد أخمي جرام نيجاتيف تأتوكا ما أسمع نيجاتيف كده لا جولد نيجاتيف أتياتك تقول لي الكاري خاتفيس كا جولد أب نيجاتيف تأتوكا ويسابي خوافير كلا مالي I have no idea أبزي على علم مسكدة توفير كلا لا خسرتنا 10 شوعات المسكدة مالتي تزي كوينس there is no way أب جولد نيجاتيف كتأتو أبزي جمر كجميرك رأيو how can somebody be negative on this أبي رأيك كمالتي have no idea ستوك ماركت كوسخ كله ستوك ماركت صبو نيجاتيف أون تاو هوس كله كريبتو أخت جودد أزي ورك خو جودلي حفشة مالتي ولا $5 أيقون بقى سلازم حنساب ستحازب خون غادي كل جزء يكونن وأجن كباب 400 أو توشيخ زور لبز عمل تراي سلازي have no idea أنت كقاتم يبزحجي حفشة وجنسي روبي أكلو EPS 30% revenue in line stocks 1% up yeah stock نستوسي خوا I mean أبي 0 1% 32 مزح كده سلزغني هيت ولا تصبط خنا كم زل اللي زيك خير خلي تانكي برهين 15 plus 15 سلا عقلي زجبركم يا 15% well done كندي بزحكم مسكر أحوات كندي percent up or down علىكم minus negative ويك positive فيكم صحافة كندي percent 10% خوين 10% up علىهم زي قد استوفرنا مالتي 5% خوين up معناته زحلة I remember زبزحنا 10 3 4% negative نيرنا سه أبتنا comment section صحافه أبتنا chat صحافة كندي percent negative ويقول لهم year to date برهين حج قرب أنت شيءنا كمية تريو يصلوني أنا بروفيت مساعدة يصلوني أحوات برهين أبينا بروكر أوبشن تريدينج كجبر نخدو part 3 please thank you part 3 أبالي خمالتي سأجمع لنا part 3 قبل لكم يجمع زلوا صومنات part 3 قبل لكم كنا لهم مسكة يا أبيك أتي أبي حج أتي أوكي لا المسكة أتي خمالتي أوكي حنكسيلك كسيلنا لحنا نبزح يخنا وافر كلنا حدثت خونا بزخون نجر بوحد نجمر حدثت خون كذي تفلت حبريت هذه بالكمانتي روبيل إيه كاب جرماني can you explain us how we can short or shorting روبي جرماني أوكي short بستفر على ملكعة قبرة تخليها بأوبشن على كابوت أوبشن كتقبر تخليها كل بوت أوبشن مالتي ويكا سل إلكا كل أوبشن بتقبر تخليها يستفر على ملكعة مقدر تطالو حدا نسو CFD مثال جيركا كتقبر تخلي I think أبلات هالهم نصب جيرو وقلت لك هذا سنبلنا نجيرو ندار أخو مالتي استفر عليه ملكعة جيركا شورت تقبر تخلي جن ريسكي كاب شورت لونج تخيرنا تمرزي هون I hope you're well yeah I'm doing well Johnny thank you negative 41 not minus wow not plus 4 imagine that 15 plus wow well that 25 then 14 55 mango this is madness كاب 30 ناب شوعته positive حموش مرة well done year to date 30% well done روبي كوين بيز قلب لنا برهين بزعبا كوين بيز أخذ الجزين يزبلو انت حفتنا 7 سامي well done 30% سامي واو كنت سامي سران حموشين أرون positive 7 plus 44 مرهاوي well there you have it
اي برهين كلاس كنوسد مسخا منبر كنأتو تراي ديو مانزلي زلنا ولا توسخي تشارج الو ديو ييرلي رايت صبوت حتى هذا طغلالا وفر زي جمهوركم حدثتي تخوينكم جمرت مالتي نا عامت كفيلكم نا منبرش باير ليكمني نا عامت كفيلكم حاجز እንዳወሰድኩም መምሃሪ ሓይሽ ወፍሪ ዝጀመርኩም ሓሳባት ጥራይ ትምህርቲ ናይ ኦፕሽን እንታይ ገለ ክትወስዱ ጥራይ ትደልዩ ግን ወፍሪ ዝጀመርኩም ኩሉ ዝርዳእኩም ተኮይኑ ኣባላት እንትኮይንኩም ኣብቲ ናይ ፔትሪዮን እኹሊ ብውልቂ ኩሉ ግዜ ምሳይ ክትረኸቡ ትኾኑ ኢኹም ኦፍኮርስ ኣባላት ኮይንኩም እትዮም ናይ ዓመት ዝኸፍሉ ዘለዉ ግን ክረኸቡ እዮም ሓደስ ስለዝኾን ብጣዕሚ ከፀጉሞም ስለዝኽእል ኣብ ጥቕልል ዝበለ መንገዲ ከዋፍሩ ክሕግዞም እየ ኣብ መጀመርያ ብፍላይ ማለት ስለዚ ክልተ ዓይነት እዩ ዘሎ ኣብቲ ኣተ ኣቲኻ ኣብቲ ኣተ ድልየካኒ ኣብቲ ኣተ ናይ ሙሉእ ተኸፊልካ ኣብታ ናይ ወርሓዊ ምፋልካ ኣይከተገድሰካኒ ማለት እዩ ፍሉይ ኣነ ፅርያ ይኸውን ታንኪ ፕላስ 515 ኦኬ 20% well done before okay now is minus 800 okay okay ጽቡቕ ፐርሰንቴጅ ከይድሎ ማለት እዩ ሚእታዊት ክሪኦ ከለኹ ጽቡቕ positive almost positive ማለት ተስፋይ to be a member what is the benefit can you explain to us one day on YouTube okay كبلكم خالي plus 9 well done تسلا طريقه خوافير كاتلكت حفشاوي الى مالتي 19 نغاسي اوكي صبو نغاسي تسفا جرمانيا تزغاغي نا عمت كنديو برين $250 ناي كريبتو ناي ستوك ماركتين دارغا كلتا ግን ብዙሕ መምሕያሻት ትገብሮ li ሕጂ ኣሕዋት በዚ ሕና ስለ ዘለና ጀመርትን ኣድቫንስን ወይ ጀመርት ዝኾንኩም ጀመርት ዘይኮንኩም ገለ ከመቃወሉ የብልታ ስለዚ ብዙሕ ስራሕ ክረክብ ኣነ ሓፈሻው ግን ዝሕግዘኒ ሰብ ክገብር እምበር ኩሉ كم حد ولا كبلن تجزيتها تكحزرني مالتي ستيل 25 ماينس ماني خازل لها مالتي ابتسلا خلتن 8 كلا خوافر كلام هاتي الياس وفلت من الاستخون سوري مسحك يعني لا حفش لكن هاي كنت معتنا سلسله مع تخص دول اللي بعد تسلا بخ بس خيط كل صلوا لي مالتي بريت 22 ميرون ناب 0% خيركا well done small stock any recommendation سامي ابتني أبلات كمان مجلس يحيش بركب كستاخد كبايا سمول ستوكس بزحات نينزلوا أنا نبعلي مزجيبين يزغيد مبر كم قبل لكم دتيم أبلات زلهم ستوكس أمارات إتات زلوا هذا لكن it will be extreme risk كمان ياتو recession كجاتم دولة تقولتها تحوتي عن بلمبر still there is a possibility كبابي 4% recession كجاتم غادي سيستنا أشو تكارات بتعمين كهسيا زغلا بتش عجزي السبقم تاعتيهم نحن حمش ميتاودين كنت ميتاود كابت جنزبي تقول تخونكم is okay I can recommend you أنا قلنا أي وافرني أنا زي وافر لي أريكم أنا قبلكم مالتي أنا تعبوا بزح أتوقع قبل نزل لكم جزء plus 5 كير كأني بدي أتكلم يقول نهم well done حتى كأكبر حوالي 9 كوين سبا جمر بليس أبو يزلو ماني okay yeah sorry نايمين كوين مرينا بزي channel بفلسم not in a million years أبو جنزب الله أبو جنزب تتأفق ስለዚህ is kind of no it's not my type أنا زي قبري مهرني by the way أنا زي قبرو أي مهرني I'm not content creator كم create قبر content خمسة أيكون كون I'm long term investor ስለዚህ قرب أشجر كبلني بزعوا مين كوين قال بلا no interest كجلس أنا زي قبرو أنا مهرني ويا يبلني وحفش مالتي sorry 4 كلا جزء أنا أوكي أنا تسلا understood ردي أبيتو بخمي أول كون يخل برين أتي description على ما بيترون كنا بزيد جان بيترون ينزلوا فوركس ألو لي برين كألو فوركس أنا مهرنا أنا زي قبرو أي مهرني تريد ناين قبرنا بايزون إحنا long term إنا invest نقبر سلازي short term كتم مهاري كنتم مسوز تريد مقبار قلا سلازي تكون ولا أنا أي كقد سكوم لي مسانا ختم مهارو ስለዚህ ያ ናይ ፎሬክስ ወይ ናይ ትሬዲንግ ማለት ትሬዲንግ ማዕታ ወዚካ ትሸጦ ገለ ተኮይኑ ግዜኹም ኣይተድኩም ኣነ ሪኮመንድ ኣይገብሮኒ ወላ ስባሕ ፈሸ ማለት yes please በይን ኦኬ ናሽ ተካላ ሹር ኮኩም NVIDIA ተስላ plus 19 ኦኬ ግን انت ما لكم راح انت تبالي انت بيانس اي جست تولد تي كوناتاتي تناي ريسيشن تناي قطابه قال يسولو قبل الدخل كاب 31 كاب 31 -5 على اوكي -5 دحن كده خمس لني انا بعلي تريدر ميم كوينز باينري اوبشن تريدر يا بليز انا بعلي
كمهرة يوتيوب زي تجمرمو يوتيوب جمير كايز مهرة أو كل بيان أوبشن مريج أخونا قاعد مالتي براب زين حنا أباراتنا نو زي نقبرين مهرنا بحفش أسخا مهر زي قد 60% but most in ETF 60% up that's amazing ميم كوين كازينو ينفست أيكونن يا recommend go recommend 60% congratulations I like your honesty thank you plus 13 BK okay that's good guys that's good ስለዚህ هوف العداقة تمرسينا له حد ساعات غيرنا بزي أحوات يأخذنا ياخذ حد ساعات كسجوكم خلينا نعرفهم كتمي 300 قال مالهم سلا شير قبلهم هنا بكلهم ستوك ماركتكم مهارو مزدلي خاف وصري تليفون أبزي سجلكم الله ስለዚህ بخمس ملكة كونتاكت تقوم تقوليهم أبز مزلوا سومن حاجز كوهابومي of course فيديو تاتريك اللي يكون الله سنبت قصة تمرت له ስለዚህ تمرتنا خمسة مسل يا أبقى تصالي بسلام يرخبنا زمزلو سومن كساب شعبن زينة معتاو لو كل جزء زينة نكاتات المالة يكونن سرحنا لا سرحنا عين على أوفر نقبر لهم معتاو كله رسنا خان حمينا مالتي ስለዚህ نخد نغسل عداقة مسانا خمس خابز غسل خنقصل نامس مالتي وحقصل يرخبنا هوت سسناي